جهڙيون زالون تهڙا مڙس. گهڻو خيال رکيو ٿمان. منهنجا ڀيڻيوا ڀڳورا هجن اها ڳالهه مون کان برداشت ڪونه ٿيندي گوڏ ٻڌي. ادا تنهنجي ڳالهه به صحيح آ پر توهان ٻئي ڀائر جيڪو اسان جي مٿان دٻدٻو ڪندا آهيو اهو صحيح آ؟ آيس هڪڙي سٽ، ماڻهو پيو اچي پٽ. بابا اها ڳجهارت ڏني اٿئي يا ڳالهه ٿو ڪرين؟ مون ته ڳالهه ڪئي آهي، جيڪڏهن تون ڳجهارت ٿو سمجهين ته پوء ڀڃي ڏيکار. آيس هڪڙي سٽ، همراهه اچي ويو پٽ. بابا تون. ائي صدقو وڃان مان صدقو وڃان پنهنجي بجلي ۽ تارا تان ائي ڪيئن ڀلجي پيون آهيو. ائي واچوڙي واهه جي پڪي ٿي وئي آهين، اچڻ وڃڻ ته ڇڏي ڏنئي پر فون تي به هيلو نه هاء. اي بجلي، مون سڀ ڪجهه ڇڏي ڏنو آ، بس هاڻي گهر سنڀالڻو آ ۽ پنهنجي زال هويء کي سنڀالڻو آ. خبر پئجي وئي آهي ته ابتي سبتي کي ڀنگ ڪنهن پياري آهي. پڇيو ٿيون يا ٻڌايو ٿيون اسان کي؟ ٻڌايون ٿيون، ٻڌايون. تون ٻڌاء نه ته ڪنهن ڀنگ پياري اٿن گربتي؟ ڪنهن وري ڪنهن، پاڻ وڃي مڪان تي ڀنگ پي آيا آهن. ها سٺو ٿيو اجازت ڪري آيو اسان کي خبر ڪونه هئي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.